بسم الله الرحمٰن الرحيم والسلام عليڪم موهن جو دڙو هن دنيا ۾ اسان کي ڪيتريون ئي دلچسپ تحريڪون ۽ قصا ملن ٿا جنهن کي ٻڌي انسان حيران جو حيران رهجي وڃي ٿو جنهن مان موهن جو دڙو پڻ هڪ اهڙي ئي تاريخ آهي اڄ اسان هتي موهن جي دڙي جي تاريخ جو اڀياس ڪنداسون. ليڪن اسان نيو اچڻ واري مهمانن کي گذارش ڪنداسون جيڪڏهن اهي اسان جي چينل کي اڃا تائين ناهي سبسڪرائب ڪيو ته هينئر ئي اسان جي چينل کي سبسڪرائب ڪرن ۽ بيل آئيڪن واري بٽڻ تي ڪلڪ ڪن ته جيئن اسان جي نيڪسٽ اچڻ واري ويڊيو جو نوٽيفڪيشن انهن کي ملي سگهي. موهن جو دڙو، موهن جو دڙو دنيا جي قديم شهرن ۾ شمار ٿئي ٿو جنهن کي مئلن جو شهر پڻ سڏيو وڃي ٿو. هي شهر لاڙڪاڻي کان 27 ڪلوميٽرن جي مفاصلي تي ۽ سنڌو درياء جي سڄي ڪپ تي موجود آهي. هن شهر ۾ اڄڪلهه تمام گهٽ ماڻهو رهن ٿا، پر اڄ کان اٽڪل ساڍا 4000 سال اڳ هتي هڪ عظيم ۽ مصروف شهر آباد هو. 1922 تائين هن شهر بابت ڪا به خبر نه هئي. ان وقت ڪجهه ڳوٺاڻن کي ٿانون جا ٽڪر ۽ ڪجهه سرون مليون. جنھن کي ھي ھڪ انگريز آفيسر جان مارشل وٽ کڻي آيا. جان مارشل جو ڪم پراڻن شين جي سنڀال ڪرڻ ۽ انھن کي جاچڻ جو ھو. جڏھن جان مارشل انھن ٿانون کي ڏٺو ته بنا دير جي چيائين ته ھتي ڪو قديم شھر دفن ٿيل آھي. جنھن کان پوء ان جاء جي کوٽائي ڪئي وئي. ته هتي هڪ وڏو شهر ظاهر ٿيو. هن شهر ۾ وينجهڻ، نوڪرن ۽ دڪانن جا جدا جدا ڪمرا هئا ۽ ويڪرا رستا، نيڪال جون ناليون پڻ ٺهيل آهن. هن شهر جا ماڻهو وڏا واپاري هئا، ڪڻڪ، چانور جي پيداوار پڻ ڪندا هئا. هتي جا ماڻهو ڏاڍا محنتي ۽ هنرمند هئا. هن شهر جا ماڻهو جيڪي سون، چاندي ۽ عاج يعني هاٿي جي ڏندن جو ڪم ڪندا هئا. اگر هتي جي ماڻهن جي پوشاڪ جي ڳالهه ڪريون ته هتي جا ماڻهو ڊگها، خلاصا ۽ ويڪرا ڪپڙا پائيندا هئا. اگر اسان هن شهر مان ملندڙ شين جي ڳالهه ڪريون ته ويجهو ئي هڪ عجائب گهر آهي جتي موهن جي دڙي مان ملندڙ هر شيء رکيل آهي جنهن کي اوهان اڄ به ڏسي سگهو ٿا. اميد ڪريون ٿا ته اوهان کي اسان جي هي هڪ ننڍي انفارميشن پسند آئي هوندي. جيڪڏهن اوهان کي هي انفارميشن پسند آئي آهي ته اسان جي هن ويڊيو کي لائيڪ ڪريو ۽ هن ويڊيو کي شيئر ڪريو. اسان هاڻ هڪ ٻي تحريڪ سان اوهان جي خدمت ۾ پيش ٿينداسون. تيسين تائين خدا حافظ. سنڌ جيئي سنڌ وارا جيئن سنڌي ٽوپي اجرڪ وارا جيئن. اها سنڌين جي ريت آ، سڪ ڀري پريت آ.